ما بخی دیق شدم. خود که روزانه سر کار موری، ما بخی اینجی دیق میشم. خود تو موری یک روزا او طرف میگردی، او طرف میگردی، هوش تو سو میشه. ما رو ببر یگو جای چکر، ما بخی دیق شدم ده خانه، راستی بگرد خانه میشیم دیگه. چکر، چکر چی میگی تو چکر؟ اره، ما یگان زوزاد است اونجا، ما به عمره ده وقت تولد دیگه موری پرسان نیم اونجا. خیلی خوبه دیگه، ما د آرزوی هم یک چیز بودم دیگه. تو که میگی حال بوری دیگه، خوبه، خیر کنی دیگه. گمش کو دیگه، ما چای نموخورم. چای خو بخور، چای خو بخور، نیاز ده عجله نیه. تو خبر داری که چه رقم آدما استه نیه، چه رقم زوستویه؟ سبار زما تا بیم زو پیدا نشنه، از وقت از گیر زمو مور نگرست کار کنی. تا آبیش از کجا پیدا میشه؟ از تای خاک پس مه؟ ما میگم آتی از او مرده، آبیش تو پسر گیر میدی که پیدا نشنه. و نسته او دنه پیدا میشه. وقت تولد آبیش مومره، تنها اون بچهش مومنه، اون ریزه مومنه. با شفاخانه او را چیز نه، سرپرستی نه. ده دیگه سرپرستی میده. البته این چیزا کمه، خو آدم باید بگرده دیگه. خو صحیح دیگه. او رقم کشون قدر خوبه. ای خدا جان، چیز بگیم دیگه. خدا که موره اولاد واقعی نداده دیگه، نالی هموش هم سیده گور شکر خدای موری میگری، ولی خمستانه ایمان برمشم دیگه. بور بیگری خوبه اون. نشد، تو چیز کو، امروز بیشی خیر، هم خانه هم کار مار سامو کو. ما مورم اونجا گوگل مونم، بس نش صبح موریم اونجا. چطوره؟ پرسان کنو از حال کی هسته واقعا یا نیه. خیر پرسان چیزه. صبا موری یا امروز مرفت که خوب بود دیگه، نمیشه دیگه اون خیر صبا موری. خب عجله نکو دیگه، ما مورم پرسان نمونه، بس اول میدیم دیگه صبح. امروز صبح چیز فرق نه، هر دویش یک. خوبه دیگه، خیر سه‌ینگه. آو، کجا هستی؟ رهی شدی که نشدی؟ ما خو رهی شدم، بیا که بوری، نه ناوقت میشه. شکایت پس کو پس کنی، بیا که بوری دیگه. تو رهی شو، تو ده فکر از من مندی. رهی شو یک ساعت. ما رهی شدم دیگه، بیا بوری، بیا بوری. ما رهی شدم، نه رهی شدیم. برو شو دیگه، بیا. او مرتکه، کجا هستی؟ او تو رو میگم، او مرتکه کجایی تو؟ او برم باچه مر بیرو، باچه مر کجا دی تو ده گور شنینگه، خاک ده سر از تو کنه، بلکه من باچه مر تو برده قد خو. او تو رو میگم. امیر خمام مشه دیگه. اوف، از دست از دی خود تو. نیم نشته رفته. بچه کجا بود بچه تو؟ توبه خدای، توبه، چیز کار کنیم بچه. آدم خور، تو ده کجا هستی؟ ما همی قدر کوین، ما سنگ رو میگیم یا تو رو میگیم؟ تو چیکه تورا نمیگی؟ او تو رو میگیم، کجا هستی تو؟ او، خلاصه. ما سنگ رو میگیم یا تو رو میگیم؟ من باچه رو بیرو، باچه کجایه؟ باچه تو هسته اونجی تو. کجایه؟ ده کجا؟ ده کجا هسته؟ برم بیرو مینالی. ما باچه خستون میال می‌خوایم، برین مال بیرو، ما کار ندارم دیگه، برین مال بیرو. ما 24 ساعت اینجا جیغ داریم که باچه مگشت، باچه مگشت. تو مر که امروز بردی جاگ دی. تو آرام بشی، ما برم بیرو بچه. از کجا میری؟ بر دیگه مال بیرو، بر ما این مال ده کار ما، بر. نه، میال برم بیرو، دیگه چیز نکو. آواز خو تا کو نه، بد میگه مردم. ما آواز تاک دم اگدن نمی‌تونی، بر باید دیگه این مالی، ما چیز کنم، ما کار ندارم. تو شکاری تباه تباه کردیم شب یار. سوار او چیز کار نی؟ سلام. ننشنی، خوبی جان؟ جور بخیر؟ خوب بخیر، صحت خوبه بخیر؟ باش که میار امسال زیاد خشکاویه دیگه، خراب شده میار. اون خرابش چی کنم؟ خب بری خانه بیش چای بخور. جور باشی، خانه چیز کنم. امروز خانه لامذهب حمله شد دیگه، خبر شدی؟ آره به خدا. و مونجی رفته دیم قد خاتون تباه کد کلی. آره. شما مونجی بودین؟ آره، ما امروز چیکار رفته؟ رفتیم که یک دانه رمز اینجا بگیری، فرزنده بگیری. خب. شانس بد این رقم شد دیگه. یاله اونو خاتون بیخی اعصاب مصاب خو از دست داده، نظرم بیخی روانی شده. خانه چیغ می‌زنه که اولادم کجایه. بچه‌م کجایه؟ او بچه کجا بود؟ ما اگر چقدر چی نگفتم، مقصد بیخی حیران مندم، چیز کار کنم من؟ خب، دکتر مکتر چیز گفته؟ خوب شدنی هسته، نیه؟ دکتر دیگه، او دکترای افغانستان ما چه مفهمه نمفهمه. یک دفعه رفتیم همونجی پیش یک دنه. خب. آره، او میگه که او تر دائمی نیه ولی خطرناکه، باید یک رقم چیز کنین او را. خب. ما چی دیگه، چیز کار کنی؟ او را مجبور دیگه از اگان شفاخانه بلده زو پیدا کنی، اگه نشد هم تا زمستون اگو کس یک چند دیر تا که او خوب شنه، هم تا کرایی پیدا کنی که اونجا بیخ ازو باشه. او که نمینخشه که اولاد از ماست نیه، فقط هموته یک دنه باشه قچی. والله ترا که بچه ریزه نیلغک است او. نیلغک نه، یک دنه چی کم، او که یال ده چی نیه که ما اولاد داشتیم نداشتیم، ده چی سین دسته. یک دنه خیر ما چی پیدا نم. آره، همون باشه قچی. او روز که اگه خوب شد کن فهمه دیگه که ما اولاد ندارم، باز دیگه بچه پس چی کنه دیگه. خیر، تو بری ال خانه بری دیگه، ما خب، چی رقم کنی بچه؟ پیدا نم، یک بچه پیدا نم، ایرم که. خب. همونجا باشه قچه. همو بچه هر کس باشه، همو فامنده شنه، همو رابعه بوگه، دیگه بوگه که همو چیز نشنه، شک نکنه. سیور خیره باش، ما هم پالوی زوکی برم و همو زستون ریزه ریزه دیره بگیم یک چند که همو کرایی اول از ما کو که تا همی مشکل رفع شنه و روز که او خوب شنه دیگه، باز دیگه مشکلات حل میشه. بری خانه، بری چای بخور. بیا. خب. ای خاک ده سر ازی شنه ده گور. ای امیر خم گم شد. خود چی بالا ده پس شی که هر کجا موره بل بوره. هم باچم رو میورد ده گورم، باچم رو بیخ از ما میورد کم، باچم ده بیخ مو بود، ما ایر چیز کنم. ای خاک ده سر ازی شنه ده گوری، چی بلای خداسته. خدایا. از ازی ما چیز بگیم، اوف، چیز کار کنم ای خدا. نه، نه، هم بچه تو. بچم کردی. ای، بسم الله شنه. او چی ما به خنده بچه؟ مندن چی، خوبی؟ او تو کجا بودی خسره؟ ای خدا جان، بیش، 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 باریم شنی، بیش، بیش، چی ما به کجا بودی تو خسره؟ ها؟ این از کجا آورده تو؟ این خسری ده کجا بود؟ بودم جا خانه رفیقو. چیز منی کجا بود؟ او بچه تو کجا بودی خسره؟ چیکار میمادی ده بیخ از ما؟ ما خانه رفیقان خودم. ده خانه رفیقان خو؟ خب بچیم، خیر حال خوب شده کم ده چیز خیلی مخری باشد بیرون. ما گشنه نیم، تازه نان خوردم. خب، خوبه دیگه. خب بچه توم دیگه. ها بیخ تانا ملی خانه رفیقان خو موری. خب بچه جان دیگه، بیخ تانا نیلی خو بریم. ما بخش دیخ شدم، نه، یا خانه سر ما رفت میماد. هر چی خاگوار میگیم که برم باچر بیرو، که برم باچر بیرو، 24 ساعت دیگه این شیشته دیگه زرخ زرخ گرفته. از پشت ما بخی دیخ شدم دیگه، نرو مار تانا نیلی خو. خب جان، دیگه نمورم میشی. آره، امینجی بیش ده بخی مار تانا نیلی، ما بخی از پشت دینه دینه شدم خو. خب. ما خود سو چیز کار کنم دیگه. بال چی برو بخشم باچه گو چیز بیرو. همی گوشناش داره، هیچ چیز نخورده. سل کو چی خم لاغار شده. از او ترس که از بیخ از ما رفته ای لاغار، سل کو چیزا لایی. سین چی تخکنی نیه. بال چی برو بخشم گو چیز بیرو. خانه گو چیز نیه؟ نه، نه، بال چی برو دکان چیز خیلی مخری بچه میگم بیره. چیز خیلی مخری. خب، باش ما برم بیرم چیز. کیک میک بیره بخشش. تو کجا برو موری؟ هم ده برو نزدیک. او خدا جان، نر ده برو. ده برو نرو. تو پسرم رقم موری گم میشه، ما پس درست جا پیدا کنم. گم نمیشم، برم بازی نم کمک. هم نزدیک خانه. زود پس مایی؟ آره. خوب زود پس مایی؟ آره، خوب زود پس مایی. تو کن مار چیم درا نیلینجی، ما زود تا کی رنجی منتظر تو بشیم؟ نه، خوب. بر خوب چابک بیا خو. خب. ما این مشت مست است پشت بر دیگه. خوب چابک بر بیا. مار دیگه تنها نیلی. خب. خدای توبه توبه از باچه. اوی، خشکی، خشکی، یا توبه، توبه، توبه. سلام. چرا من نششتی بیخم اینجا کجام ده؟ تو مرد کجا کم سختی اینجی؟ چی غم او؟ ونو بیچاره مریضه. او 2 روز نمیشه موجی مارم که بچه، بچه. که شما بچه ازی باشم. خیر، خیر، تو اونمو تحمل کو، اونمو مثل بیخ قبول کو. دیگه او مریض، امروز د انفجار اونجی که استه حافظه خو از دست داده، اینالی هیچ نمفامه. او از خود خو مکشت، اون مو مجبور بودی. تو خیر چند روز برم اونجی، او هر روزه دکتر موبری، دوا درمان، خوب شنه، از او پس تو از غم خلاص میشه که این کمک کنه. حالا رسک چیزه، میشیم یک تشناب رفتم نمیلم که کجا مور نه، خیر، تو چی که چند روز امور تحمل کو، اون بیچاره مجبوره دیگه. اون د انفجار حافظه خو از دست داده، نمفامه دیگه. اولاد کلگی خبر دره، اولاد از اون مرتکه چند گفتست؟ خیر، تو غم از اون نشو. دیگه پیدا نمیشه؟ نه خیر، تو یال بر دیگه، یال دیگر ببری، از پس نمگه که نیه و تو روش کده تو بچه شدی. خیر، تو یک چند دیر تحمل کو، خوب میشه زود. بخیر دیگه، او خوب شد، باز تو آزادی. خیلی مجبورم دیگه، اسکار. خب برو، یال تو همونجی برو. خدا حافظ، برو دیگه، همونجی از خانه امزو بور نشو. ای خدا، ای چیز کار بود دیگه، ای بیچاره رم ده غم سخت کدم. ایر از خانه برشتنی نمیله. از ای پیش گیر که قد دیگه از اوستا بیگرد و بیخند و بیگرد و بیخند و ایرم قید کدم. خب خدا کنه اول همو زودتر خوب شنه بیچاره، خدا شفا بده. یک دانه گرد خاک بر کده زختنم. از خود چی میشه؟ خود سه اینال تو پرتک یک دانه که ما توخ کنم تو. اون تره. اینج پرتک کنم؟ خب.